گل دی تانوں حضور تے تہاڈا ایمان ہے او سانوں وی دسو ہاں ایمان خالی کلمہ پڑھنے دا نہ ہوندا تے پھر حضور نو ویکھ کے منافق کسے نہیں سی رہنا پانچ ٹائم پیچھے نمازاں پڑھ کے حضور منافق کسے نہیں سی رہنا جے خالی کلمہ پڑھن نال جان چھڑ دی تے حضور جمعے والے دن نہ لے لے کے جدوں منافقاں نے اللہ غزوہ تبو او تو واپس آ گئے نا 300 بندے لو جی 300 بندے واپس مقام شوت تو 1.5 میل 300 بندے عبداللہ بن ابی نہ واپس آ گئے 1.5 کلومیٹر بھی حضور نال نہ چلے تے واپس آ گئے تے جمعے والا دن آیا تے پھر پیچھے حضور دے جمعے پڑھن آ گئے اللہ تے پھر اس دن حضور نے فرمایا اخرج فلان ابن فلان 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 اخرج حضور نے ایک ایک دا نام لیا فرمایا چلا اے فلانے فلانے دا پترا میری مسجد تو نکل جا اللہ کا گھر ہے آج لوگ کہتے ہیں اللہ کا گھر ہے میں کہا اللہ کا گھر تو ہے لیکن وہ مومنوں کے لیے ہے منافقوں کے لیے نہیں ہے یہ سب کے لیے ہے میں نے کہا سب کے لیے ہوتا تو پھر حضور کیوں نے کہا حضرت عمر فرما دے میں تھوڑا جا لیٹ ہویا تو میں ویکھیا تے مسجد جو بندے نکل کے جا رہے کہنے لگے میں انہاں کولوں لوکاں تے وہ میرے کولوں لوکاں میں کہ بھائی میں لیٹ ہو گیا شاید جمعہ ہو گیا تے کہنے وہ میرے کول لک دے پیسے تے میں لیٹ ہویا تے میں کہ جمعہ اج ہو گیا تے کہنے جدوں میں دروازے داخل ہویا تے میں حیران ہویا میں صحابہ کو پوچھا کی بنیا انہاں کہا جو حضور نے کٹ دیتا منافقوں اج حضور نے کٹ دیتا منافق ما کان اللہ لیزل المومنین علا ما انتم علی حتی یمیز الخبیث من الطیب میرے حبیب اب انج نہیں ہوئے گا کہ پاک کے پلیت کٹھے رہنے اسی تو اڑنا صحیح تو اڑی رہنمائی کر رہے ہیں اے پھر مرن تو بعد پھر گل کوئی نہیں رہنی اک کھلی تے مرن تو بعد کھلی کی کھلی آج کھولو اکھ بس بڑی ہو گئی ممتاز قادری تے یار کہنے سے انہیں قتل کیتا ہے بندہ تو ختم نبوت دے مسئلے چنہ نے کیڑی پریشانی بن گئی کمیٹیاں بڑائی رکھیا سینٹ جو پاس کرا دیتا ہے جی رب کی اس طرح کی غلط فہمی ہو سکتی یہ ایویں ہو گئی بیٹھے بیٹھے کلر کا بیچارے نے متھے لانے ہاں جی کلر کا کلر ہے تو بیچارے نے متھے لانے کلر کا نو کی پتہ بس کرو بڑی ہو گئی ہوں کان اکھ ہر شے بند کر دیو ہاں تہاڈے کانو تو پرچی آ رہی تسی کہو کرونا پرچیاں آؤ مولانا ہو کیا باتیں کر دیو او چھٹ مولانا حضور کی بات ہم نے سب چیزیں حضور کے لیے رکھی ہوئی ہیں بس چل ایسا توجہ توجہ جب تسی اس حد تک آ جاؤ گے نا ایک بندہ بھی نہیں مرے گا نہ دکانہ بند ہونیا نہ جلوس نکلنے کدھر اے جان اگو لبیک دا آواز آوے کیوں جناب نہ تسی کسی نو گال کڈنی نہ کسی نو لعنت بھیجنی اے جس پنڈ وچ ووٹ منگنا تسی باہر نکل کے اینج لبے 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 لا الہ الا اللہ لبے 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 یا رسول اللہ